قدي شوثا بطرير كمار كبير كسلي وطيثايا بطرير كتعيت بدن خط أطوراية مشادروثا وبل كل من رابي عشر سرقن مشتعلانة سعد الأدرانة أطوراية أو أطرا عم أسيا كريس سايبل مشتعلانة بث صوب مشوت بيتي ولاية مشادروثا من ممتلانة عيثا من أفرسين إيوة قاشيشة هونك قاشيشة سوي قاشيشة باول قاشيشة جيمس Receive a message that you are will arrive here. He was waiting for you because he interest in Christian from China. Mr. Chris, our global engagement institute إلى خام معهد مشاركة دولي إلى خا شريك من تمرخ كراسيان بود تيول كلها وإلى خام تمرخ فريغ الجن يعني شكل يا من إثاثة وتوديات فريشة فريشة الدنيا. وبعض من تقوم للمدى الخار وشاهد كنين وخاء يمدوا على كريدل فوند تبرخ تكثر دينا مهدة بشيخ أيوفا قمتها لبشيخ أيوفا قولة لقد مقيمية وصري 5 مليون دولار لقد مهيري وقناة شدين لخا ويرخذ دي نصي لماطي رابط دكان جمعي لهي ريافة أنهي ريافة مثل لمنطلة سيد عضرانة منطلة شو الآسن أشاهد كمدبر خالة بش صالتها بش سباي صلاة مرقة إيش وقت نون شيخاي أصلاحي وشلطان الدياي لا نمخدم تمرخ إتافة خيانية تخمينات مشيخاي خيانة براية ديلا قناثة تمرخ من نون إتافة مشيخاي رخ قيبة دياي إلا لا إلا من خماثة روتين أصلا لنا رسيان يعني رغم مغزة الهسيمة قدام مغزة شمزايا مشيخاي Mr. Chris, of course, I already told him about your mission. It's a purpose for us to get here is try to listen, try to learn all the things from you, and try to help all the suffering people. So that's our goal. ودخا في لقى شمي من المودي لسنين بياثا مودي لأهوالات الأخا قد لابي بالزودة مودي أهوالات المشيخاي الأخا قدام منك We understand here is a place deeply rooted in the Christian history so I brought two church pastors from China one is from Shanghai and Abraham and another is from Wuhan Pastor Julia لم يقرأ قاشا خينا وأنا مثيل أوباني من السبعين يعني ممثولة لكرسيان كرسيان تام رابع شوباني قد كله مغداد الشامي إلا we would just want to say what can we do to help people here وآهات بختة بشلة وقدمة مشادرانة من عيد الصين دشنا قدي شوثة مارك ورقة سلي وتليثايا سخاخت نصولة آني بشلة شويقة أطوراية هل إديوم يوما قو أثر الصين لبيبولد إيه فلان يقولي هذا أنا تعرف سيدنا محمد
And even the people who never thinking about immigration or to leave the country, now they thinking about immigration because they are afraid for their children and their parents and families. البت خسران الجور يعني. And it's big loss for our community and our people, Christianity here. شو تمشي خيتي رأب الله. And it's very difficult to our people to lose the roots of our people like a nation and history and like a Christian religion. Both root of both of. And as a nation, our people is as known in the whole world as a Syrian people of this land who have a long history, thousands of years before Jesus. So it's not need to speak about because most of all the people around the world knows about the civilization in this land. And the example for what it's a new museum in outside the country in all the world from this land showing the antique and all the things which belong to civilization from this land from Iraq and from Middle East, especially this land. عند أول التدوير وكل بيت هلا بوش خش كانت هلا ما تمدي تقبله. So that keep us like sadness and we are very sad because this situation was continuous accident attacking our people and أهد سبخت هذه لناثة من قديشوثة بشتي لقرد عيد المدن خط عطورية قو برستة توديثة مشيخيتة من دار جديدة عيد مولادة بشتي لمنطيثة على أطر الصين هر هادغ قو أهد سبخت من هرل باترياركا مارك ورقس أومد دي فشلي قو بني أمتن قو أثرة بيثة إلى موبتك مشيتة إكنوثة ورنشاية قاقالوي ومن هرل مشادروثة من براية أطرة إتلا صورة قورة قسنتك مشيخاية وعطوراية قو أثرت بث نهرة
Christians in the whole world, in other parts of the world, we are in one body. We concern each other and we suffer together. مارنا وأخنا هرلخا وخبط مغزير قد أخنا لخ مشيخاي كلنا وخبطرة وكلنا رياشخ بيدوز دوريا بيدو مرة دي ترخدو رياشة بديقة كلنا هاو خمضة وخبطرة studied religion in that monastery. One of them is named Marcus, the other one Soma. They came to visit our patriarch in Baghdad. One of them was was consecrated a bishop to China. Uh-huh. At that time, the patriarch of our church, Madinha the First, passed away, uh-huh. and they consecrated him patriarch for our church. Before 1,300 years, yeah. or about 1,200 years ago, yes. and they coming here to. One of them to be like official for China. Yes. But at that time when he had a bishop. Yeah, bishop is Oba. After that, yeah, a bishop. Mm-hmm. Then our patriarch died. He was consecrated patriarch. Yeah. So the local. They elect him. They mm-hmm. elect him when they he was like the person who will be the bishop in China. But that. Yeah. So they elect the same person, Patrick, uh-huh. for the Church of East. So one of our.
هاد أخ بس بخيادة سيد الأدرانة وبلم يقرأ عشر سرقون قوبث أركة سيد الأدرانة نهادرة شدروثة من عيت إنجلترا إيو أبسقوبة كريستفور كايزن أبسقوبة سواتر أبسقوبة نيك باينيس أبسقوبة ليتس أبسقوبة كريستوفر كوكسورت أبسقوبة كوفتاري خشيشة جليس فراسر كاتوة من سبرزونا الغاردين أميوخورتا لويزا وميقرأ سرتيب علي من متكسة سعد مشيخي تاد بريطانيا. دوراشا من رابي أشهر أم أرخب قرى سعدة أدرانا من يهولتها هي رياثة برناشاية الكلبتة بش العريقة وأني بش لها هيرت سعدة أدرانا من شورة يتراختة من أمتة باثر مثقة ريشنة من خكمت متكسة داعش قمديثة دنوي ودشت دنوي هرهادخ هل إدم يوما قرى قورة من يهولتها هي رياثة أخ مخلطة والبوشة وشركة مديانة الكلبتة عريقة من خباط خريني سيت الأدرانة بيشتغل ممطيطة على كل خد سنيقة.